کرݨا ہا۔ اڄ دی مجلس دے پہلے سارے بزرگ ذاکر، اے کہیں تعارف دے محتاج نہیں، تہاݙے سݨے سݨائے ہن۔ چاچا ملک مختیار حسین منگسی، ایں توں بعد ساݙے علاقے دے بہترین نواب ذاکر سیدزادہ سید باقر حسین شاہ، عامر عباس بلوچ صاحب، حاجی وحید بخش، سید علی شاہ صاحب، اے سارے پڑھسن۔ انہیں دے بعد ملک الذاکرین، سئیں معذرت کریندے پئے ہیں، ترائے بندیں دی سفارش تھئی ہے تے ملک صاحب آئن۔ انہیں دی بڑی مہربانی ہے، اللہ مولا انہیں کوں رنگ لاوے۔ ولا جیڑھے بندہ منبر تے ملک کوں گھن آئے، میں آہدا ہوں بڑی غلطی کیتی ہے، میں منت ہی کیتی ہے، میں کہا جے میں نہ آواں، او تے نہ آوے۔ ملک غضنفر عباس جھنڈیر بزرگیں دا چن چراغ ہے، ٻہوں سوہݨا ذاکر ہے، اللہ مولا ایندی حیاتی دراز کرے۔ ساݙے علاقے دے ذاکریں دے بعد ملک صاحب پڑھسی، ملک صاحب دے بعد تقریباً غالباً ٹائم محمد حسین شاہ صاحب جھنگ آلے دا ہے، جے او آ ڳئے تے او پڑھسن، نہ تے بلال رضا کھوکھر، ظفر عباس کھوکھر، سید غضنفر عباس لوہار، رفیق لوہار دے پتر، او پڑھسن، سید شہباز حیدر شاہ بخاری تے محسن رضا تھہیم۔ انشاءاللہ ٹھیک 4 وڄے اللہ مولا خیر کیتی، علامہ غضنفر عباس سرکار امام حسین علیہ السلام دا ذکر پاک پڑھسن۔ ہݨ جناب دے سامݨے ملک الذاکرین جناب ملک مختیار حسین منگسی، ایں توں فوراً بعد سیدزادہ سید باقر حسین شاہ صاحب آپ بندوانی آلے۔ کھلا، کھلا کر۔ ہاں، ٹھیک۔ رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرا مالک، میرا خالق، اس فاتحہ دا ثواب اپݨے امام زمانہ قائم حجت علیہ السلام دی بارگاہ اچ ہدیہ پیش کرینداں۔ اتھوں جیڑھا ثواب ملے، میرے استاد مرحوم مغفور، اعلی اللہ مقامہ ونور اللہ مرقدہ، ذاکر ملک منظور حسین وگ دے روح کوں بخش۔ آمین آکھو جا، ثواب تھیندے۔ خاص کر اس فاتحہ دا ثواب بانیان مجلس تے خاندان دے جتنے بزرگ عزیز ایں جہان توں ٹر ڳئے، میرا اللہ انہاں ساریاں دے روحاں کوں بخش۔ خصوصاً عزیز حاجی محمد اسماعیل دے روح کوں بخش، اوندے والدین مرحومین دے روحاں کوں بخش، انہاں دیاں قبراں روشن تے منور فرما۔ جو مومن مداح خوان عزادار ایں جہان توں ٹر ڳئے یا راہ حق کے شہید ہو ڳئے، میرا اللہ انہاں دے روحاں کوں بخشیں۔ خصوصاً سید الطاف حسین شاہ جہان پور والے دے روح کوں بخش، اوندی قبر روشن تے منور فرما، درجات بلند فرما۔ ضروری دعا، وارث زمانہ قائم حجت علیہ السلام دا جلد ظہور فرما، زیارت دے قابل بݨا، حق دے امام دی پہچان نصیب فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ محبت آلی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، صلوات سارے پڑھو۔ اس مجلس دی مقبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے بآواز بلند صلوات پڑھو۔ وارث زمانہ دی آمد واسطے محبت آلی صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق دا نام ہے، جواب سارے ݙیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ آباد رہو، وسدے رہو۔ میرا اللہ تہاݙا اس مقدس مقام تے ٹرایا منظور تے مقبول فرماوے۔ بانیانِ مجلس دی اے مساعی جمیلہ مالک منظور تے مقبول فرماون۔ ایں ذکر دا ثواب میݙا اللہ انہاں دے مرحومین دے روحاں کوں بخشے۔ خالق اکبر تہاݙے ساݙے مرحومین دے درجات بلند فرماوے۔ اپݨے وقت دے اندر ڈیوٹی شبیر ادا کرݨا چاہنا۔ جیڑھے موالی تشریف فرما ہو، ذرا توجہ نال سماعت فرمیسو۔ اے اجازت ڈیوٹی پیش کروں۔ خیر ہووی۔ عرض اے ہے، جیڑھا کم کرینداں، میں کھرا کرینداں۔ الویسیں تاں میں پڑھساں۔ سݨدا پئے، پریشان نہ تھی۔ ہاں، منبر کوں ویلڈ تھیوݨ والا ذاکر نمی۔ توں جلدی جلدی واہ واہ کر، میں جلدی تیݙی جند چھوڑ ݙیساں۔ ہاں ہاں، تیݙی چپ نال تیکوں نشانِ حیدر دا تمغہ کائنی ملݨا۔ ہاں، اپݨا ثواب گھٹا ٻاہسیں۔ جیڑھا کم کرینداں، میں کھرا کرینداں۔ نہ گھاٹے دا وسواس ذرا کرینداں۔ میں آلِ محمد دے دشمن تے کوثر منافق سمجھ کے تبرا کرینداں۔ منافق سمجھ کے تبرا کرینداں۔ قصیدہ پیا پڑھدا۔ ہاں، فرمائش ہن ݙو قصیدے تے ہن بغیر تشریح دے، مصرعے نال مصرع۔ اے کائنی میں آکھاں میں ہک رباعی پڑھݨی ہے۔ اوں ہک رباعی پڑھی ہے تے 10 منٹ دی پہلے تشریح کیتی ہے۔ ہاں، میں تاں سمجھا ݙو قصیدے ایویں پڑھسی۔ نہ، نہ، ڄاݨدے وے سارے، سیاݨے لوک ہیوے۔ تہاکوں پتہ ہے اساں واہ واہ کیندے وارے کرنی ہے۔ ہاں، بندہ انتظار کھڑا کرے، کوئی فائدہ ہے؟ نبی دی حدیث، جیڑھا بندہ میݙی اولاد دا حیا کریسی، میں محمد اوندی جنت دا ضامن ہاں۔ ایہا تشریح ہے ݙو لفظاں دی۔ جیڑھا بندہ میݙی اولاد دا حیا کریسی، میں محمد اوندی جنت دا ضامن ہاں۔ نبی فرمائے، میݙی اولاد چنڳا ہے تاں اللہ دی طرفوں حیا کرے، اگر اوندے کوئی کوتاہیاں ہن، غلطیاں ہن، میں محمد دا منہ ݙیکھے، اگر سید دی ڳل برداشت کر ونڄے، میں محمد تیݙی جنت دا ضامن ہاں۔ میں محمد تیݙی جنت دا ضامن ہاں۔ علامہ جعفر شوستری لکھدے، محشر دے ݙینہہ نبی فرمیسی، کوئی ہے ایسا بندہ جئیں میݙے اتے احسان کیتا ہووے؟ توجہ رکھیں، کوئی ہے ایسا بندہ جئیں میں محمد تے احسان کیتا ہووے، میں اوکوں اجر ݙیواں؟ نبی عش عش کر اٹھسن۔ توں نبیاں دا سردار، توں نبیاں دا محسن، توں ولیاں دا محسن، توں پوری کائنات دا محسن۔ او کوئی بندہ ہے جیندا تیݙے اتے احسان ہووے؟ سوچݨ بعید ہے۔ نبی فرمائے ہے، سوہݨا کیڑھا احسان؟ جئیں میݙی اولاد دی خدمت کیتی ہووے، سخنے دی مدد کیتی ہوویس، غریب سید کوں جوڑا پوایا ہوویس، بکھے کوں کھاݨا کھوایا ہوویس، اوندی امداد کیتی ہوویس، میں محمد اجر ݙیواں۔ تاریخ آہدی ہک بندہ اٹھی کھڑسی، محشر دے ݙینہہ، سوہݨا میکوں اجر ݙے۔ نبی فرمائے، تیں کیڑھا احسان کیتے؟ آکھس، گرمی دا ویلا ہا، تیݙی اولاد وچ تیݙا پتر میݙے کوٹھے دی چھاں تلے ٻیٹھا ریہے۔ میکوں ہوندا اجر ݙے۔ تاریخ آہدی نبی ہوکوں ہیندا وی اجر ݙیسی۔ خدا جنت نصیب کرے منظور حسین شیخوپورے والے کوں۔ اوں ہک قصیدہ لکھا جیڑھا میکوں بھاندے۔ زندگی اچ اگر کہیں دا لکھیا ہویا پڑھے تاں ایہو ہکو قصیدہ پڑھے، نی تے اپݨے تے اپݨے استاد دے پڑھدا۔ ہوئے پروگرام سݨواواں چا ݙو شعر ایں قصیدے دے۔ پچھلے سال ہی آیا ہامی۔ سوچیندا ایہا ڳالھ کھڑاں، جیڑھے پچھلے سال الویندے ہن، او ایں سال کائنی ٻیٹھے الویندے۔ پتہ نہیں کیڑھی سوچ اندر۔ ہے اجازت؟ ہک صلوات تاں پڑھو چا محبت آلی۔ کر عزت علی، تینوں عزت کرݨ دا سواد آوے۔ حیدری، یا علی، یا علی، یا علی۔ توجہ نال سݨیں کیا کھڑا آہداں، کر عزت۔ تینوں عزت کرݨ دا سواد آوے، کر عزت علی دیاں لالاں دی، تینوں عزت کرݨ دا سواد آوے۔ لکھ سجدے گاہ اتے نام علی دا عبادت کرݨ دا سواد آوے۔ یا علی، یا علی، یا علی، ہار دا ݙینہہ ہے بابا، شام تئیں مجلس ویندی ہے۔ داد بچا ٻہہ ول کم آسی۔ سݨدا ٻیٹھیں کائنا؟ عرض اے کرݨا چاہناں، راݨا کندھیاں تے، تے وٹ ملاح نال ہے۔ میں مصرع پیا پڑھداں، خواہش جنت دی تے دشمنی مولا علی نال۔ ہاں، ٹو the point لفظ ہن۔ سمجھدار تاں توں آپ ہے۔ مصرع میں پڑھݨے، سمجھݨا تیں ہے، کیویں بھائی؟ جیڑھے جنت دے مالک نے انہاں کولوں ڈرݨا ہے، جیڑھے جنت خود منگسن انہاں دیاں منتاں کرݨا ہے۔ یا علی، یا علی، تہاݙا احسان ہوسی یار، لائیو پئی چلدی ہے۔ پورا پاکستان پیا سݨدے۔ چوکھی واہ واہ چا کریسو، میݙے نمبر بݨ ویسن۔ ہاں، تہاݙا کیا بݨے؟ سݨدا ٻیٹھیں یا کائنا؟ ول آکھو کیویں بھائی؟ جیڑھے جنت دے مالک نے انہاں کولوں ڈرݨا ہے، جیڑھے جنت خود منگسن انہاں دیاں منتاں کرݨا ہے۔ کر منت خاتون دے پتراں دی، تینوں منت کرݨ دا سواد آوے۔ یا علی، یا علی، یا علی۔ میرا ویر، میرا بزرگ، اڄ دے دور اچ بندیاں کوں وݙا شوق ہے پیر بݨاوݨ دا۔ چپ توں تاں کر ڳئیں۔ اے بابا، ہݙ کیندا میں نہیں۔ جیڑھے بندے دا پیر نہ ہووے، بندے کوں بے پیر سݙیندن۔ مگر سوچ کے پیر بݨا، انہاں کوں بݨا جنہاں کوں اللہ پیر بݨائے۔ ہر ہتھ تے بیعت نہ ودا کر۔ اگر تیکوں نظر نہیں آندے، آ میں مصرعے ݙسیناں، ایسے ہادی بݨا، ایسے پیر بݨا۔ ایں جہان ہی خیر ہووی، اڳلے جہان ہی خیر ہووی۔ مصرع میں پڑھݨے، سمجھدا تیں ہے، جاڳ کے سݨ کیویں بھائی۔ اپݨے جیہاں دی بیعت کر کے کی کڈھݨا ای او یارا، انہاں مر ونڄݨا تے تینوں نہیں ملݨا دوبارہ۔ یا علی، یا علی، ول آکھو کیویں فقرہ ہے بھائی۔ اپݨے جیہاں دی بیعت کر کے کی کڈھݨا ای او یارا، انہاں مر ونڄݨا تے تینوں نہیں ملݨا دوبارہ۔ کر بیعت امام زمانہ دی، تینوں بیعت کرݨ دا سواد آوے۔ یا علی، یا علی، یا علی۔ بغیر تشریح دے مصرع۔ توجہ کیتو، بلا علی دا معراج ہوسی، ذرا جاڳ کے سݨیں کیویں بھائی۔ میݙے پیر علی دے دشمن ہو ڳئے نے ہݨ چوکھے، جے توں نوکر شاہ دا ہیں پھر مجلس وچ کھلو کے۔ میݙے پیر علی دے دشمن ہو ڳئے نے ہݨ چوکھے، جے توں نوکر شاہ دا ہیں پھر مجلس وچ کھلو کے۔ کر لعنت علی دے دشمناں۔ مہربانی دا حکم پورا چا کراں، دو شعر۔ اوہدے بعد ذکر مصائب۔ لفظ کی شکل میں احساس لکھا جاتا ہے، لفظ کی شکل میں احساس لکھا جاتا ہے، اور یہاں دریا کو بھی پیاس لکھا جاتا ہے۔ میرے جذبات سے واقف ہے قلم بھی میرا، میں وفا لکھتا ہوں، عباس لکھا جاتا۔ علماء آلے دی شادی دا سہرا سمجھیں، قصیدہ سمجھیں، دو تن شعر ہن، مصرعے نال مصرعہ ہے، اوہدے بعد دو دے دو بند، تے اپݨے ٻالاں کوں ٹائم ݙیوݨ دی مہربانی ہے۔ حیا کیتے نے، دعا کرے نا مولا ایں توں وݙا ذاکر بݨاوے۔ صلوات محبت آلی پڑھو۔ عباس دی ہے شادی، عباس دی ہے شادی، عباس دی ہے۔ جیکوں کاڈھا ہووے ضرور الیسی۔ عباس دی ہے شادی، عباس دی ہے شادی، عباس دی ہے شادی، عباس۔ میں شادی پڑھدا ݙیدھاں کیڑھا خوش ہے۔ مولا دی غازی دی شادی تے کیڑھا خوش ہے۔ جیڑھا چپ ٻیٹھا ہوسی میں سمجھساں ایکوں کانڈھا کائے نی۔ عباس حیدری۔ عباس دی ہے شادی۔ عباس دی شادی، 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 عباس دی شادی۔ اچھا۔ عباس دی شادی۔ بݨ کے سچے غلام، بݨ کے ملک تمام۔ ݙیوو میݙا سلام، عباس دی ہے۔ یا علی، یا علی، یا علی۔ اڄ دے دور ہے بابا، یا واہ واہی وݙی مہانگی تھی ڳئی ہے۔ تساں نئیں ڄاݨدے، ساکوں پتہ ہے۔ ٹردا ٻیٹھے کائنا، جݙاں اللہ حکم ݙتے نا ملائکہ کوں، ملائکہ عرض کیتی، پالنے والا، ونڄݨا جو ہے، لکھواوݨا کیا ہے، ڳݨواوݨا کیا ہے، نوکری کیڑھی ݙیوݨی ہے، کم کیڑھا کرݨے، ڈیوٹی کیڑھی ادا کرݨی ہے۔ جݙاں ملائکہ پچھے نا، قدرت دی کیڑھی آواز ہے بھائی؟ سہرا ہوٹھاں ہے، صلوات لڑکھڑائے۔ حیدری۔ یا علی، یا علی والا کیویں فقرہ ہے بھائی؟ سہرا ہوٹھاں ہے، صلوات لڑکھڑائے، سہرا ہوٹھاں ہے، صلوات لڑکھڑائے۔ میݙے طرفوں لکھوائے، میݙا پورا قرآن، نالے کل جہان، بݨے جناں دا دان، عباس دی۔ حیدری۔ واہ بھئی واہ، تیݙے سوہݨ دا کیا کہݨا۔ ڳئے حیدری۔ ڳئے، ڈیوٹیاں ݙتیاں، نوکریاں ݙتیاں، واپس ول آئے۔ پالنے والا، نوکری ݙے آئے ہیں، ڈیوٹی ادا کر آئے ہیں، کوئی ہور حکم ہووے تاں نوکر حاضر۔ قدرت دی آواز، اے ہور کوئی حکم نہیں، فقط شادی دا اکھیں ݙٹھا حال گھنݨا چاہناں۔ پالنے والا، تیݙی ذات دانا بینا ہے، تیں توں کوئی شے پوشیدہ نہیں، ساݙے توں کیوں پچھدیں؟ ڄاݨدا سب کجھ ہاں، فقط تہاݙی زبانی سݨݨا چاہناں۔ میکوں اے ݙساؤ، شادی دا انتظام کیا ہا؟ اہتمام کیا ہا؟ پاݨی تے کیندی ڈیوٹی ہئی؟ کھاݨے تے کون ہا؟ عباس کوں سہرا کئیں ٻدھا ہا؟ بارات ٹری کیڑھے ویلے ہئی؟ بنرا سوہݨا کیویں لڳدا؟ جݙاں اللہ پچھے، رل کے ساریاں فرشتیاں کیا آکھے بھائی؟ یعقوب پڳ ٻدھائے، ایوب مہندی لائے۔ سݨدا ٻیٹھے یا کائنا؟ یا علی، یا علی، یا علی والا بابا کیویں فقرہ ہے بھائی؟ یعقوب پڳ ٻدھائے، ایوب مہندی لائے، یعقوب پڳ ٻدھائے، ایوب مہندی لائے۔ سہرا ٻدھیا یوسف نے، پاݨی تے ڈھل ڳیا، کھاݨے تے خود صفیہ۔ عباس دی ہے۔ نوکر بابا، اے ساریاں دا پروگرام ہے، مصرع ولا پڑھاں، جیڑھے چپ کیتی ٻیٹھے وے۔ یا علی، یا علی، ول چا کیویں فقرائے بھائی۔ یعقوب پڳ ٻدھا ہے، ایوب مہندی لائی۔ یعقوب پڳ ٻدھا ہے، ایوب مہندی لائی۔ سہرا ٻدھیا یوسف نے، پاݨی کنوں ندیاں، کھولے تے کن صفیہ۔ ہر جا علی علی ہا عباس۔ ڳئے، آخری شعر فضائل دا۔ ڳئے، ڈیوٹیاں ݙتیاں، نوکریاں ݙتیاں نے، ول آئے، حال ݙتے نے، قدرت دی آواز اے، منگو انعام میں ݙیواں۔ پالݨے والا تیݙے توں نت منگدے ہیں، اڄ اوں توں منگسوں جیندا پتر کھارے چڑھے۔ قدرت دی آواز اے، بے شک منگو، کوئی فرق نہیں، اوندا تے میݙا ہک گھر ہے، مگر اے ݙساؤ منگسو جو سہی، منگسو کیا؟ پالݨے والا ڄاݨدا نے، ڳل اوہا تہاݙی زبانی۔ اللہ پچھیا تے فرشتیاں کیا آکھے بھائی؟ منظور دا انعام ہے، ݙیسیں پہلا امام ہے۔ یا علی، یا علی، ول چا کیویں بھائی؟ منظور دا انعام ہے، ݙیسیں پہلا امام ہے۔ منظور دا انعام ہے، ݙیسیں پہلا امام ہے۔ جتنا ݙیوے تھوڑا، مجمع شریف سارا، ماحول ہے پیارا، مارو علی دا نعرہ، عباس۔ جیویں غازی کوں پرنایا ہس، ایویں اکبر کوں پرنیندا شالا وسدا رہے، شالا وسدا رہے۔ میݙی سائݨ مکاݨ منظور کری۔ میں ول آہداں، رووݨی شکل ہی بݨا ٻہیں تاں جنت واجب ہئی۔ عبرت دا کٹھا ہے حسین۔ جݙاں ہنج تر کے رخسار تے ٹر پووے نا، یقین رکھیں حسین دی ماں راضی ہو ڳئی ہے۔ جیویں غازی کوں میݙے مولا حسین پرنائے نا عباس کوں، جݙاں مولا علی ٹرے، اوں ویلے تاں عباس 11 سال دا ہا۔ جیویں غازی کوں پرنایا ہس، ایویں اکبر کوں پرنیندا۔ کوئی بھیڄ کے قاصد وطن اتے دھی دکھیا کوں منگویندا۔ میں نہ کر بابا، جیویں غازی کوں پرنایا ہس، ایویں اکبر کوں پرنیندا۔ کوئی قاصد بھیڄ کے وطن اتوں دھی دکھیا کوں منگویندا۔ جݙاں بھیݨ بھرا ݙوہیں مل گھندے، پچھے ہتھ برچھی وچ۔ دعا منگی کر، شالا کہیں دا جوان پتر نہ مرے۔ وت دعا منگی کر، کہیں دا سہریاں آلا نہ مرے۔ عزادارا، کربلا اچ میرے مولا دے سوہݨے سوہݨے گھوٹ کٹھن۔ مس لاندے کٹھن، بنرے کٹھن۔ تشریحاں اچ نمی ونڄݨا چاہندا۔ تسا پتر تسے بابے دے سامݨے آ کھڑے۔ ہک لب تے ݙو ویݨ، جو نصیب ہے ساکوں مل ڳئے۔ توں ہی پن تے میں ہی پناں۔ بابا، میکوں 30 مار مکائے۔ ٹھڈا ساہ بھرے غریب، پتر دے ݙٹھے، تیݙی قسمت، میݙی قسمت۔ اکبر آہدے بابا منگیا پاݨی ایم، قسمت دے ویݨ کیوں کریندیں؟ پتر دی ݙاڑھی چم کے آہدے میݙا لال، تیݙی جوانی دے ݙوپہر ہن، میݙی غربت دے ݙوپہر ہن۔ ہائے ہائے، تیݙی جوانی دے ݙوپہر ہن، میں نہ کراں۔ جݙاں نصیب سوہݨی مکاݨ ٻیٹھا ݙیندے۔ میݙی غربت دے ݙوپہر ہن۔ میݙے کول پاݨی ہووے ہا، اصغر پینگھے تڑپے ہا۔ تیݙی معصومہ بھیݨ دے ویݨ آون ہا۔ او میرے وطن دا عزادارا، تسا کتھے حسین دا اکبر؟ جیڑھے مولا دے زوار ٻیٹھن، جنہاں کربلا محرم منائے، گواہی ݙیسن۔ اڄاں تئیں کربلا اچ اے رواج پیا آندے، جݙاں 10 محرم دے ڈھلدے ݙوپہراں کوں تلواریں دا ماتم ختم ہو ویندے، عراق دا 1000 نوجوان لڑکا ہتھاں اچ چا پیندن جگ تے گلاس، انہاں چا پیندن شربت تے ٹھنڈے پاݨی، آ کے اکبر دی مزار دے ٻاہروں حلقہ چا پیندن تے ماتم کر کے آہدن، اٹھی مولا پاݨی پی، اوں ویلے تیݙے بابے دی مجبوری ہئی، اساں تیݙے واسطے پاݨی گھن آئے ہیں۔ بس ہو ڳئی میرے حصے دی مجلس، ایہو کجھ آہداں۔ نبی دی شبیہ سمجھ کے بڑے احترام نال میرے مولا دے سوہݨے ٻچڑے کوں زین توں لہائے نے۔ عزادارا، لہندا ہی آئے، آہدا ہے، بابا میں لہندا پیاں۔ ٹٻے توں تلیاں ٹیک کے اٹھے، توں لہندا پئیں تاں میں آندا پیاں۔ ٻالھی تیاری نہ کرے، غریب پیو کوں آوݨ ݙیوے۔ عزادارو، اوکھے تے بھانویں سوکھے، اکبر دی سراندی آ ٻیٹھے، رڄ رڄ ݙٹھے، کیوں نہ ݙیکھے ہا۔ نانے دی شکل آلا پتر ہس۔ ݙیکھݨ توں بعد غریب پتر نال ہک ڳل کیتی ہے۔ آکھو تاں سݨواواں چا۔ جھکدا جھکدا میرا امام پتر دے سر تے جھک ڳئے۔ اکبر دی ݙاڑھی چم کے آہدا ٻیٹھے، ہݨ ݙسا، اڄاں جیواں؟ ہائے ہائے، ہݨ ݙسا، اڄاں جیواں؟ میݙے جیوݨ دے موسم ٹر ڳئن۔ اکھ کھول۔ غریب پیو ملݨ آئی۔ اکبر اکھ کھولیے، بابے دو ݙٹھس۔ بابا، ݙاڑھی چٹی تھی ڳئی ہئی۔ بابا، تھک پئے ہوسو، میݙی لاش تے نہ پایا ہا۔ غریب آہدے ہک حسرت گھن آئی ہے۔ اکبر آہدے کیڑھی؟ شیعو، آکھے کیڑھی؟ جھکدا جھکدا امام پتر دے سر تے جھک ڳئے۔ اکبر دی ݙاڑھی چم کے رو کے غریب کیا آکھے بھائی؟ ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے آ نئیں ہمت بدن وچ رہ ڳئی، لتھے جیں ویلے دا زین اتوں تیݙے امڑی خاک اتے ٻہہ ڳئی۔ اوویں رو جیویں اکبر دی ماں چاہندی ہے۔ حسین دے اکبر کوں نہ روسوں تاں کیکوں روسوں؟ رو کے کیا آکھے ول چا پڑھ بھائی۔ ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے آ نئیں ہمت بدن وچ رہ ڳئی، لتھے جیں ویلے دا زین اتوں تیݙے امڑی خاک اتے ٻہہ ڳئی۔ تیݙے سڳن کریندا شادی دے، ہائے حسرت دل وچ رہ ڳئی۔ تیݙے پتر ہوندے میں مہر تے چیندا، میکوں لاش اٹھاوݨی پئے ڳئی۔ جی میرا بابا، واہ نوکرا، ایں توں ٻیا میں کیا پڑھݨے؟ تیں کیا سݨݨے، سمجھ تاں سہی، ول آکھ کیویں بھائی۔ ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے آ نئیں ہمت بدن وچ رہ ڳئی، لتھے جیں ویلے دا زین اتوں تیݙے امڑی خاک اتے ٻہہ ڳئی۔ تیݙے سڳن کریندا شادی دے، ایہا حسرت دل وچ رہ ڳئی۔ تیݙے پتر ہوندے میں مہر تے چیندا، میکوں لاش اٹھاوݨی پئے ڳئی۔ ہتھ نہ ٻدھ۔ حصے دی مجلس ہو ڳئی ہے۔ ذرا توجہ نال سݨ۔ اپݨیاں ماواں بھیݨاں دھیاں دے حصے دا ویݨ سݨوا کے دعا پیا ݙینا۔ عزاداراں اوکھے تے بھاویں سوکھے لاش چائی۔ اے انہاں کول پچھ جنہاں جواناں دیاں لاشاں چائن۔ ہیں؟ لاش چائیس، پردے داراں چا سمائیس، کہرام ماتم دا برپا ہوئے۔ سید منظر ݙٹھے، سوچیس، متاں میݙا کوئی پردہ دار مر ونڄے۔ ہک واری دھیاں دو ݙٹھے، ول بھیݨیں دو ݙیکھ کے رو کے غریب کیا آکھے بھائی؟ شاہ فرمایا، میݙے دھیاں بھیݨیں او، میں اکبر کوں پرنیندا، تساں مہندی سڳن لاوو چا، میں پتر کوں سہرا۔ اوویں رو جیویں اکبر دی ماں چاہندی ہے۔ شرما کے کیوں رونے؟ ول چا پڑھ مٹھے مٹھے، کیویں بھائی؟ شاہ فرمایا، میݙے دھیاں بھیݨیں او، میں اکبر کوں پرنیندا، تساں مہندی سڳن لاوو چا، میں پتر کوں سہرا پیندا۔ تے عباس بھرا کوں ٻدھ ڳن، ہک لحظہ گھوٹ بݨینا، منہ ݙیکھ گھنو میݙے یوسف دا، میں تحت الحنک ولیندا۔